بکنیں وتی اولادانی واسطہ ضرور، بلے انچو مبیں، مگن مبیں کہ وتی اولادانی واسطہ وتی آخرت ءَ بے حال ببیں۔ وتی مال جمع کنگ واسطہ انچو مبیں کہ آخرت ءَ وتی بے حال ببیں۔ چمیشا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ صحیح حدیثیں، یتبع المیت ثلاثۃ، کہ میت ءَ، مردم کہ مری، آئی پشتا، آئی ہمراہی ءَ سے چیز رو۔ یرجع اثنان، دو چیز واپس بی، ویبقی واحد، یک چیزے پشت کپی۔ آ کجام سئیں چیزاں؟ آ ہمے سئیں چیزاں کہ مرچی ما وتی دنیا ءِ شپ روچ وتی محنت ہمے سئیں چیزانی سرا کتا۔ کہ انسان ءِ مال، آ کہ دوئیں کہ واپس با انسان ءِ ہمراہی ءَ کہ انسان مری، آئی ءِ جنازہ تا گوننگو، قبرہ تا گوننگو، دو کہ واپس بی، یکے انسان ءِ مال ایں اور یکے انسان ءِ اولاد ایں۔ اے ستر محنت بکناں، اولاد ستر زیادہ غمگین بہ بی، پریشان بہ بی، قبرہ دیم اتک نہ کن۔ پدا ہمے اولاد ہمے مال ءِ گوما پدا واپس بی، ہمے شر شریں گاڑی کہ تو دنیا ءِ توکا وتی زند گوازینتا، اللہ بے حال کتا، ہمے شریں شریں مال و متاع و بلڈنگ کہ تئی ہستاں، اے تئی گوما نیاینت گوں۔ آ پشکپوکیں چیز آ انسان ءِ عمل ایں، اور انسان مرچی ما شما دوئیں چیزانی سرا و ہنچو محنت کنگا ایں، سک باز، اولادانی واسطہ، مال ءِ واسطہ، بلے وتی عمل ءِ واسطہ تیاری کنگا نہ ایں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ انسان وقتی قبر ءِ توکا ایر کنگ بی، انسان ءِ کرا خوبصورتیں شکلا یک چیزے کیتیں، خوبصورتیں اندازا انسان گوشگا لگی کہ اے خوبصورتیں چہرہ من ندیستا، تو کجام چیزے، تو کئے، من ترا چد پیسر ندیستا۔ تو آ خوبصورتیں چہرہ گوشی کہ من تئی نیکیں عملاں۔ بچا انسان ءِ عمل اور ہمے وڑا بدیں مردم ءِ واسطہ بدیں عمل کہ آئیا کتا آ ہم گوننگو، نیکیں عمل، بدیں عمل قبرا گوننگو، تاکہ انسان ءِ کامیابی اور انسان ءِ ناکامی تک گوننگو، انسان ءَ جہنم تک ہم رسینا اور جنت تک سر کنا۔ اور بدیں شکل ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم بدیں شکل ءَ یک چہرہ کیت آئی دیما، آئی ءَ گوشگ بی چی وڑیں بدیں صورت ما ہچبر ندیستا، آئی ءَ گوشگ بی کہ من تئی بدیں عملاں۔ تو آ انسان ما شما بچاریں، فکر بکنیں کہ اللہ ءِ رسول ءَ 1400 سال ءَ پیسر مارا شمارا اے فکر داتا کہ شما وتی مال و اولادانی واسطہ چنچو محنت کنگا ئے، وتی آخرت ءِ واسطہ تیاری کنگا نہ ئے، دنیا ءَ وتی دل بستا، لیکن اے دنیا گوں شما نیتیں گوں۔